አጠቃላይ ሙስሊም ካሁን በኋላ የመልስ መስጠት መቻል አለብህ መግደል አለባቸው ካልገድክ አይሆንም መነሳት መቻል አለብህ አንገቱን መቁረጥ ቤተክርስቲያኑን መስጊድ እናረግበታለን ያለበትን ቃል አሰማ አንድ ማሳሰቢያ የምናገረው ቤተክርስቲያን መቀጠል የለበትም አንድ ብር ሁለት ብር ለቅመናል እንዴ መስጊድ ምን ገነባው ቤተክርስቲያን መቃጠል የለበትም መጥፋት ያለበት ኃይል መጥፋት አለበት ቤተክርስቲያን ምን ይሆናል መስጊድ ይሆናል ለምን ይቃጠላል ስለዚህ ሰዎች አሁን ይሄ ወራቢ ላይ የተነሳው ይሄ የማይሆን ነገር ነው እንደዚህ ቤተክርስቲያን መቃጠል የለበትም ድሉ ከኛ ነው እናሸንፋለን ቤተክርስቲያን ገብርኤል መስጊድ ሆናል ኢንሻአላህ ስለዚህ በዚህ ደረጃ ነው አሁን ወጣቶች ነን ሰከን ብለን ወደ ጦርነት ነው መግባት ያለብን አላሁ አክበር ገብርኤል መስጊድ ይሆናል ያለ ያውልህ አሁን አዲስ አበባ ተቀምጦ የሰላም ሰባኪ እርዳታ ሰጪ ሆኖላል ይሄንን የሚመሩት እና አህመዲን ጀበልና የሚያስተባብሩት እነሱ ናቸው የሚያስተባብሩት የእስልምና ምክር ቤት የኮሙኒኬሽን ኃላፊ ሆነው ኢድ አደባባይ አጀንዳ ያረጋው ሙጂብ አሚኖ ነው የዚህ ወዳጅ የዚህ ሁሉ ቅድ መሪዎች እነሱ ናቸው ከስልጤ እስከ ወሎ ነው አጀንዳው ከስልጤ እስከ አክሱም ነው አጀንዳው ከጅማ እስከ አክሱም ነው አጀንዳው ይሄው ወሎ ላይ የገብርኤልን ቤተክርስቲያን መጥፋት ያለበት ኃይል እናጠፋለን ገብርኤልን መስጂድ እናረጋዋለን እኔ አልነገርኩም ያው ይሄንን የነገረን መረጃ ነው የምናቀርብ በአክሱም ላይ መስጊድ የማይሰራበት ምክንያት አብ አክሱም መስጊድ ለይስራሕሉ ምክንያት همزلنا قروا النور يو مالتي ملس كملسني او مسلم كقتلني او نابله الدواي وطي ناغر نيرو مالتي حونا املاخ لبي هابو نحنا من مينو لي كن زميستر زي كنفولط يغبانا مالتي مسجد ليس روحلو او اكسوم مخنيات نازي مسجد كسرح اكسوم اي خالي مخنياتو زي مالتي زحدم نري نيرنا قصيلو رانا يوم ቤተ ክርስቲያን ክቃጸል ይብሉይ መስጊድ ኮንኔው ቀርሸ ተራቂምና ካብ መስጊድ ንሰርሕ ቤተ ክርስቲያን መስጊድ ክንቀይሮን ኢና ኢሉ ክናገር ሰሚዕና የና ማለት ና ገብርኤል ቤተ ክርስቲያን መስጊድ ኮንኔው ኢሉ ይናገር ነይሩ ማለት እና ኩራት እሕዋት ሙስሊም ወገናትና ኣብ አክሱም መስጊድ ላይ ተሰርሕሉ ምክንያት እዚ ምክንያት እዚ እዩ ማለት ጽንፈኛ ታስለል ኾኑ ማለት ኾይኖም ይኾኒ ወይ ደማ ናብ ስምዒት አትዮም ኾይኖም ይኾኒ ዞም ሰባት እዚኦም ሃምዚሎም ልናገሩ ለለው ስለምንታይ ተይልና ቁርአኖም ይሃም ኢሉ ዝዞም ክርስቲያን ክበዝሑኩም ተለው ይሁዲ ክበዝሑ ተለው ትሕቲልኩም ንበሩ ብትሕትና ንኦም ተማሳሲልኩም ንበሩዎም ንስኹም ምስ በዛሕኩም ግን ቅተልዎም ንአላህ ለይምልኽ ይቀተል ተቀቲልኩም هم ጽድቅ ቆጸረልኩም እዩ ኢሉ ስለነግሮም ቁርአኑ ማለት ሐዲሶም هم ኢሉ ስለናገር ደፊሮም አወዳዩ ጽዮም همዚሎም ልናገርለው ማለት እና ኣብ አክሱም መስጊድ ላይ ስሩሕሉ ምክንያት እዚ ምክንያት እዚ እዩ ተፈቂድናሎም ኦሬዲ ቤተክርስቲያን ናብ መስጊድ ምቀየርናኦም ቀሊል እዩ እዚ በአፎም ብቻ ልተናገረው ይኾነ ኣብ ቱርኪ በተግባር ልተፈጸመ እዩ ማለት ና ሶፊያ ቤተክርስቲያን ናብ ቱሪዝም ቀይሮም ነርም ካብ ቱሪዝም ናብ መስጊድ ቀይሮም ማለት ነሶፊያ ቤተክርስቲያን በጣም ቅዱስ ታሪክ ለለው ብዙ ሂስትሪ ለለው ቤተክርስቲያን ይነሩ እና ዓድናም እዚ ነገር እዚ አይገብሩ ወይልካ ክውሰነ ይኽእል ማለት ናይ ድሬዳዋ ከንቲባም ሰምዑ ነርና ቁርአንና ንና ትግራይ ህዝቢ ተናጊርዎም እዩ ንሶም ካብ ሰይጣን ለይወልጹ እዮም ሕማቅ ሰባት እዮም خفات يوم يلو كنا جرز سمعنا ينا مالتي إن كلنا أرثوذكساويان زنا جرزي تايو كنقاوم يلقبنا مالتي كنفقدوا لهم يبلناي نالو معنتي لي مقاومنا لو معنتي تطوب لي مالنا سلا بيت كريستياننا ناغا واغا كخفلنا اي مالتي لو معنتي اب ارسل فصم لولو غفعي كريستيان منبر خالي امم
الله أكبر بلنا بلو هم بقي يحردوهم لو ناقام أكسماويان هم بقي كحردو معتوهم من تستو هايلو مالتي ناقام أكسماويان كحردو مالتي هايمانتهم قيرتو هايلوم تفقد يا هم فقد هايو أرثوذكساوي بيتكريستيان تفقد يا كل نجار دس الولاك تملخ مالتي تدليخ أم تملخ تدليخ صحي تملخ تدليخ ورح تملخ تفقد الغاياي جنا زنجر زجن أن إحنا كنفقدين خالي ولا تملخ تفقد الغنبي نسخام ناي بيتشا تقبلوني ناي بيتشا أخم تملخني أكوم لي بالهايمانوت كن كتقبل أي تخالي مالتي إذا أرثوذكسيان كنقبلوا أي نخالي مسجد أو أكسوم كسرح أي خالي سلامنتاي بزنجر زيو تدليكم الله حديكم محمد الفطرة شم الله خالي تملخ تخوليكم دس لولكم جنا همزع زي قرآنكم بجوانت مالتي بجوانت بتحتنا كلاوكم ندلي مالتي هم كريستيان هم وجنا هم تجراوت خوينكم وهم إثيوبياويان يلنا مالتي قرآنكم حديثكم مصحفكم كتفلطوا يجبا مالتي قتل بالمصحف ينيكم زي مصحف زي حيسكم أو أكسوم مسجد كسور حيتقولي أو أكسوم بتشاي غوني نجاش ملوعلو أب تجراي للوا مسجدم كقصلادين أي قصلاي كاوخ زندحر كنحسول لينا كنرئينا مالتي كنرئينا سلامنتاي قتل بالمصحف قرآن للكم مصحف يخمسكم قتل لبليو هيمانوتكم نأخالي مسل قتل بالمصحف تهليكم همي جرخم مسانا كتنبرو تقول مصحفكم كتحدثوي خالو دقيمم كنا قوري انكوان أو أكسوم مسجد كتسرحو انكوان أو أكسوم مسجد كتسرحو أب تقراي للوا مسجدات كام نقاش جميرو كقصلادين أي قصلاي كنحاسولو لينا كنرئينا بهايمانوت دردر يلي هايمانوت ناتيفوزو قداي يخوني هم يونايتد أرسنال مالت يخوني نهيوت قداي سكابلو خونا دردر سكابلو يولو قدمي هيوتنا هايمانوتنا مخانو ناي أرثوذكساويان ناي كريستيان أقومنا كتفلطو بزقاتامي كنقلصلكم ندلي كورات ناي مسلم امنت تختلت مالتي تخيلكم مصحفكم مرميركم تملسوا نبرهان بحق رأيو بحق فلطو نينا وانجيل بتقرنت يخوني لسبخ سب مقتال يخوني لسبخ نينا وانجيل بسبقتي تسابيخو بأندبتي تسابيخو بملحسي تسابيخو بمردائي تسابيخو بتأمري تسابيخو بهامي تسفحفحو نقتلخا بتقرنت مسجد بيت كريستيان ناقبرخا يخوني نينا بقديتا يخوني نينا امنتا تسفحفح نا بقدي امنتي كسفحفحية لبل بقدي هايمانوتي كعبية لبل بقدي ناي تختولو لبل هايمانوت امنت مسانا كنبر اين فقدولي ازي كتفولتو يقبوكم مالتي كلكم أرثوذكساويان نبغالي سب كبصح كل أرثوذكساوي زميستر زي كفولتو سبسكرايب لي غوركم سبسكرايب نا غوركم شير لايك ناولكم نبغالي كبصح غورو مسلم وغناتم زي نجر زي كتحسولو بتحتنا نلاو سواتي